السلام علیکم سنگتاں، ما کہ ہستے مرچی ادا آختیاں دشتا ضلع مستونگا۔ بس چی کارے آختگاں اور چی گرمیانی گوازینگا، بس کمیں نے روشے۔ اے ویڈیو ما اے واسطہ پر کنگا کہ اللہ تعالیٰ مہر کہ ہستیں، مئے خیالا چڑو سہدارانی لافا ما کدا۔ اے سہدار انسانے بیت کنت اور جانورے دے بیت کنت۔ فرض نہیں کہ مہر چنو انسانے زانت۔ مہر کہ ہستیں سہدارانی اندر دے ہستیں اور باز ہیں۔ ما مرشی کہ ہستیں، دنیا کہ ہستیں گلوبل ویلیج ہیں اور گلوبل ویلیج اندرا ما کہ ہستیں دنیا بازیں شے دیتگاں، بازیں تصویر دیتگاں تے کہ آ جانورانی نیاما دے مہرا پدر کنگا۔ تو سنگتاں ما ہلکا شے کہ آختگاں، سنگتے کہ ہستیں ہلکا مدا گرانڈے جکی تیا۔ تو آ مردے لوگ کہ ہستیں کوئٹہ ہیں، آہنی گرانڈے گر ما اوشتا تیا، آ مردا اوشتا کہ گرانڈا منیا بیار۔ تو نی قصہ وشیں کہ من تے ادا آختگاں۔ نی من گرانڈا لگاں، گرانڈ من نہ لگاں، من ہر سائیڈ یا روگاں، اشے ادا جکی تھی۔ ادا شوا گرانڈا گندے، اے مہرا گندے۔ یا اے ڈولا گوشت کنے کہ ساہ والا شے، ساہ والا شے محتاج ہے۔ یعنی کہ اگر انسان را انسانی میسر موی، تو ظاہر ہے آ کہ ہستیں تی سہدارے پھولی۔ یا ہمیں ڈولا سہدار اگر تی سہدارے موی تو گڑا کہ ہستیں انسانے پھولی یا تی ہمیں ڈولے شے پھولی۔ آ گوشن کہ گرا گراگا گوں سونا ہے۔ تو ہمیں ڈولا من گوشاں کہ سہدار دے سہدارا گوں سونا۔ نی من ہر سائیڈ رواں، اے مڑا سومی جانا لگا نہیں، گما وار ہیں۔ گوشے کہ اشیا کسے گما مہر محبت بیتا۔ نی شوا گندے من پدے گا میرا نکھے۔